دوپن میانہِ خٲطرٕ کٔرِو دُعا اور مستقلیف کیٛاہ چھُ؟ دوٚپُن مےٚ چھُ مِرگی ہُنٛد تکلیف، مےٚ چھُ، بہٕ چھُس اچانک گژھان بے ہوش، بہٕ چھُس آسان کھٮ۪وان چٮ۪وان پکان، یہِ چھُس بہٕ مفہوم کران بیان، یُتھ نہٕ تُہۍ یِم الفاظ تہِ ژھٲرِو تَتہِ چھُس بہٕ سمجاونٕچ کوٗشِش کران، وۄنۍ چھَس آسان پکان، گرِ چھَس آسان بِہِتھ، کھٮ۪وان چھَس آسان، چٮ۪وان چھَس آسان، رِشتہٕ دار سٕنٛدۍ چھَس آسان، اچانک چھَس گژھان بے ہوش، خبر 10 منٹ 20 منٹ اوٚڑ گنٹہٕ گٔژھِتھ چھُم ہوش یِوان، اَمہِ پَتہٕ چھَس پَنٕنِس جِسمَس کُن ترٛاوان نظر، مےٚ حظ آسان بے پردگی گٔمٕژ، یا رسول اللہ، مےٚ حظ آسان کیٛاہ گٔمٕژ؟ بے پردگی. فرموس لَئِن صَبَرْتَ وَلَكَ الْجَنَّةُ، اگر اَتھ تکلیفَس پٮ۪ٹھ صبر کَرَکھ جنت دِی پروردگار، کیٛاہ دِی؟ جنت دِی پروردگار. ییٚلہِ أمۍ جنت بوٗز أمۍ کوٚر مشور، مشور اوس نہٕ أمِس کٲنٛسہِ سۭتۍ کَرُن، نہ اوس مولوی صٲبَس سۭتۍ کَرُن، نہ اوس مٲلِس سۭتۍ کَرُن، نہ اوس ماجہِ سۭتۍ کَرُن، أمۍ کوٚر پنٛنِس وجوٗدَس سۭتۍ مشور، دوٚپُن پانہٕ کَر صبر، دُنیا چھُ عارضی تہٕ وقتی، اَصٕل گوٚو کامیاب سُے ییٚمِس جنت دیُت ذاتہِ پاکہِ حضرتِ اللہ. شام نٮ۪ماز پٔرنا؟ پٔرنا؟ قبوٗل کٔر پروردِگارَن، ترٛیہِ لَٹہِ مونٛگُس ژےٚ تہِ تہٕ مےٚ تہِ، اللہم اِنی اسألک الجنہ، اللہم اجرنی من النار، مونٛگُس نا، ترٛیہِ لَٹہِ چھِ أسۍ منٛگان صُبحن تہِ، ترٛیہِ لَٹہِ چھِ أسۍ منٛگان شامن تہِ، یہِ چھِ ہیٚچھنٲومٕتۍ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمووُکھ ترٛیہِ لَٹہِ مٔنٛگزیو فجر نٮ۪ماز پٔرِتھ، ترٛیہِ لَٹہِ مٔنٛگزیو مغرب نٮ۪ماز پٔرِتھ، تٔمِس پروردِگارا مےٚ دِ جہنم کہِ نارٕ نِش نجات، ترٛیہِ لَٹہِ مٔنٛگزیٚس پروردِگارا مےٚ کر جنت الفردوسس اندر جاے. أمۍ ییٚلہِ جنت بوٗز صبر کرنس پٮ۪ٹھ چھِ حظ مےٚ جنت میلن وول، اہنہٕ گوٚبرا، اگر حظ صبر کَرکھ جنت ہا دِی پروردِگار. أمۍ کوٚر مشور پنٛنِس پانس سۭتۍ، دوٚپُن بہٕ حظ کرٕ تیٚلہِ صبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اگر نہٕ شفا یٲبی خٲطرٕ تُہۍ دُعا کٔرِو، اگر تُہۍ ونان چھُو صبر سۭتۍ میلہِ جنت، تیٚلہِ چھُس بہٕ اکٕے گُزٲرِش کران، مےٚ چھُنہٕ شِفا ضروٗرت کینٛہہ، اگر مِرگی ہُنٛد تکلیف روزِ باقٕے، مگر اکھ دُعا مٔنٛگِو توتہِ میٲنِس حقس اندر یا رسول اللہ. اُمتٕچ کوٗر تھایہِ یاد، موج تھایہِ یاد، ہمشیر تھایہِ یاد، میون گوٚبُر تہِ تھایہِ یاد، میون بُزرگ تہِ تھایہِ یاد. فرموُکھ مِرگی ہُنٛد تکلیف اگر باقٕے رو، مگر بے پردٕ گژھنہٕ گژھن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، بے ہوشی ہِنٛدِس عالمَس اندر تہِ چھُم نہٕ برداشت، بے پردگی ہِنٛدِس عالمَس اندر چھَس نہٕ یژھان لَسُن تہٕ بَسُن یا رسول اللہ. اگر بے ہوش گژھ مگر بے پردٕ گژھنہٕ گژھن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ بُزرگُ برتر سٕنٛدِ ذاتِ اقدسَس کُن ٲسِن تمام قٕسمٕکۍ حمد و ثنا، حمد و تعریٖف تہٕ شُکر و صِفات، درود و سلام ٲسِن برذاتِ مُقدس مُطہر محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. بحیثیتِ مسلمان چھُ سون ایمان تہٕ سون اعتقاد اللہ بُزرگُ برتر سٕنٛدِس ذاتِ اقدسَس مُتعلق چھِ أسۍ ییٚمہِ کَتھِ ہِنٛدِ معترف، سٲرسٕے اِنسانیتَس پٮ۪ٹھ چھِ اللہ تعالیٰ سٕنٛدۍ اَن گِنت اِنعامات و احسانات، یِمَن اِنعامات و احساناتَن نہ چھِ وٕنیُک تام کاوُنٛٹ سَپُدمُت نہ سَپدِ اِلیٰ یومِ القیامہ کٲنٛسہِ صاحبہٕ سٕنٛدِ ذٔریعہٕ یِمَن نعمتَن، یِمَن احساناتَن شُمار. مگر رۄبہٕ سٕنٛدٮ۪ن احساناتَن سۭتۍ سۭتۍ چھِ اِنسانیتَس پٮ۪ٹھ دوٚیمِس سیٖریَلَس پٮ۪ٹھ احسان، یَتھ اُمَتَس منٛز تِم گٔے جِنابِ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم.
اگر یمن احساناتن تی سیریل وائز یچو تو اے برکن وخنے کرن وضاحت کرن یم ایکسپلین کرن یم وادہ کرن اتلگ وار یا وقت قرآن مجید شو خیر القلام ما قل و دلہ استحت ات احسانس متعلق بہترین تشریح کرن بہترین وضاحت کرن اسیل انسانی تاریخ مطالعہ کرن یمسات مبعوث آئی فرماؤن یمسات باست مبارک سپز جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اسنس قرآن مجیدن کر بیان وَكُنْتُمْ عَلَى شَفَا حُفْرَةٍ مِّنَ النَّعْرِ فَأَنْقَذَكُمْ مِّنْهَا هرگا انسانیت اس ایم ابراہیم حالات سٹڈی کرنک یم پڑھنک یم مطالعہ کرنک شوق زوق شو اجاگر سپدمک اگر انسانیت چھ یژھن وچھن ما قبل از اسلام یت امتس اندر کیا سچویشن اس اراؤنڈ دا ہول ورلڈ اراؤنڈ دا انٹائر ورلڈ اگر یژھن چھ وچھن انسان کا صورت حال اس گھیراو کرت انسانیتس تیل چھ تہند خطر کافی تشافی تم کرن یم سورہ آل عمران چ آیت کریم کی ٹکرک تفسیر تشریح زاننے کوشش یتمز قرآن مقدس شو بہترین وضاحت کرن انسانیت اس نارکیز بٹھستان واتمت صرف اس اک قدم باقی یہ انسانیت گچھے نار بز اللہ تعالی دین اس سارنی نار نش نجات جہنم نش نجات آمین یم ساری اس جہنم کیز بٹھس بٹھوات امیت امن او صرف اک قدم باقی یمن سارنی کر ہے یہ نار زالنچ پنن تپش پیش پنن جلاو پیش پنن ہیٹ پیش مگر اللہ تعالی سنز رحمت آئی بر کرم اللہ تعالی انسوز انسانیت اس امی ناری جہنم کی بٹنش واپس ان خاطر ساروی خود عظیم بہی خاطر خیر خوا سگو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فَأَنْقَذَكُمْ مِنْهَا تو اس ساری اگر ایم نارنش بچے وہ بلا لحاظ مسلک جماعت ایم خطر اگر انسانیت اس کونسی ہوند احسان اظہر من الشمس پوٹ تابناک واضح آیا سچو بس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سن احسان عظیم رب فرمان کذالک یبین اللہ لکم آیاتہ لعلکم تہتدون بسو تو امی موجب یہ وضاحت کرن رب فرماون بسو امی موجب تو یم چیز واضح کرن تاکہ تو یہ ہدایت چی وتی کن ہدایت ہتھ آو بس جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا حالت اس تو کٹھنس اس کھڑا انسانیت اس کیا اس پوزیشن امسات انسان کت پوٹ اس کربو اضطراب اسندر رب فرماون یت آیت اسمز یمک میں ٹکر توی بروک کن تلاوت کر سورہ اعراف کے حوال رب فرمان ویدع عنہم اسرہم یمہز اسی بوج سیت دبے میں امن اس کمر جکیومت امن اس کل جکیومت امن اس سوری جسم گمت داغدار یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اعتقادک معاملہ نمو یم اس ڈسٹرب اخلاقک معاملہ یم اس انتہائی زلالت است گمراہی اندر
ہائی ہک معامل نمو سوس انتہائی زیادہ غلط تصویر تو غلط شکل پیش کران اگر کورن ہن معامل نمو سکیاس اگر انسان مرد اسی تول ہن تن سات سوس غلامی ہندن زنجیرن من جکڑن آمد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کونسی اوس نباسن امی ماحول نشمیل نجات کہاں اوسن امی خطر یہ ماحول وشنس نز پن پان لبن بیدار شاید حسا حقو اس امی بے حیائی نش امی بد اخلاقی نش امی بد اعتقادی نش امی بے شرمی نش امی ظلم و زیادتی نش امی غلامی نش نجات لگت مگر یل توی میں سوزوی من ویزع عنهم اسرهم توی طلوع یہندی کمر پک یہ بوج تھد یا رسول اللہ صلى الله عليه وسلم والأغلال التي كانت عليهم يمكروا تمو زنجير تل آزاد يمن زنجير المز يهن تانس جكر يهن نفس بند يا رسول الله صلى الله عليه وسلم يمكروا امت الآزاد وقول مولوي انور شريف رحمة الله ابن احمد کتاب روشن از بارگاہ نامی یل آئی ہیت سو پیغام یس روشن پیغام سو پیغام یس تابناک پیغام سو پیغام یس نورانی پیغام سا کتاب یس نورانی کتاب سو حدیث یس نورانی حدیث آمد کتاب روشن از بارگاہ نامی یل رب گو مہربان یل غار حرا سندر سوزن جبریل علیہ السلام یم چونست مین سردار محمد الرسول اللہ صلى الله عليه وسلم حسكن يبايغام كيا ونس أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اقرأ بديوهز اقرأ بسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم بديوهز الله تعالى سيدنا مقدس يا رسول الله صلى الله عليه وسلم شي جبريل يوان وحي هات پیغام هات از طرف حضرت رحمان جل جلاله کیا فرماون اقر بسم ربك الذي خلق پڑھو تم اس رب سنگ نام مقدس يستون خالق برحق يا رسول الله صلى الله عليه اور کیا چھ جواب معنا بقارئ زترجم چکارم یتش محمد صدیق صاحب یتش باقی مین طلباء یمو عربی شپڑمت زترجم چکارم معنا بقارئ اشن تگن یہ پڑھن یہ اس پڑھناون آمد اشن یہ تگن اخترجم گو یہ اخترجم گو کیا چھن پڑھمت ونکتا کیا چھن یہ پیغام بود مت ونکتام کیا چھن یہ نورانی کلام ونکتام گوش مقدس انتا واتمت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ گوڑنک لٹتی یو ہے جواب دوئی میں لٹتی یو ہے جواب ما عنا بقارن ہے اس نے سچی پڑھ میں ہے اس نے سچی یہ پیغام و نکتام سماعت فرمومت یل ترے میں لٹتی یو ہے جواب آؤ نالمت کر جبریل علیہ السلام پن سین صدرتن سین مقدس جناب محمد الرسول اللہ
صلى الله عليه وسلم پڑھ سا اقرا باسم ربك الذي خلق خلق الانسان من علق اقرا وربك الاكرم الذي علم بالقلم علم الانسان ما لم يعلم ام پچھ پڑھن جناب محمد رسول الله صلى الله عليه وسلم مگر یہ کلام آز بوزن والو یہ کلام آز ہچن والو یہ کلام آز فالاون والو یہ پیغام آز کریا کریا بستی بستی واتنا ون والو یہ کلام نازل سبد برزا کی مقدس متحر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ام کلام ان کس کیفیت کر کس حالت کر چونست میں نس دل کس قرار چشمن ہندی شہجار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یمائی غاری ہرا پڑ بامبر بامبر واپس سانی ماجو کن گئی مخاطب چانی ماجو کن میانی ماجو کن گئی مخاطب امت چا ماجو کن گئی مخاطب ختیجت الخبرہ رضی اللہ تعالیٰ عنہا زملوني زملوني ختیجہ میں درویو کے وڑت ختیجہ میں درویو کے وڑت فزملو ختیجہ من صدر مبارک ختیجہ من کمل مبارک یہ اتراون جسم مقدس محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم یتھی چادر مبارک کمل مبارک جسم مبارک کس پٹ وائی ام پت ویت کھتی جاس کن لقد خشیتو علا نفسی اے ختیجہ بچھوز بامرن بچھوز خوصن اے ختیجہ کیا تام چھو سبدن وول کیچن پنیس جسم مبارک سندر سحالت لبنیس یمی پروز جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم امت چو کوڑو امت چو ماجو امت چو ہمشیرو مبارک تہے یس یہ گڈنی چوہائی بوزناؤن چھ آمز یہ چھ آمد بوزناؤن ختیجی رضی اللہ تعالیٰ یہ وحی تو یہ پیغام واتن پتہ یم انسان گڈن ڈارست ہمت دس مین سردار محمد رسول اللہ چھتے شرف حاصل گڈن چھ ہمت تو حسن دسمس حضرت ختیجہ القبرا دمن والله لا يخزيك الله ابدا بعض شیسی قسم ہایت ونن نہز بیزانت لکچار پیٹ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہز بیچیسی گرواجی بیزانت چناز چھ بامبر میں ضرورت کیے چناز چھ خوف زد گسنی ضرورت کیے چناز چھ کھوچن ضرورت کیے بسی قسم ہایت ونن چترائن زہ حضرت اللہ چسد کرن زہ بر معامل ذات پاک حضرت اللہ میانو عدیدو میانو شفیقو میانو رفیقو یہ پیغام بوزن خطر بوزناون خطر چی یمی جماعت وجود یمی اجتماع مقصد یس پگا مجلس آس تمیک تچ یوہی مقصد یمیک مقصد چھ نہ کانسی تزلیل نہ کانسی تحقیر نہ کانسی مخالفت اتش فکر تارن اگر آز تچو تو یچن یس انسانیتس ونکنس بربریت حالت یس انسانیت تس ونکنس بے چینی ہنز حالت یس انسانیت تس ونکنس بد اخلاقی ہنز حالت یس انسانیت تس ونکنس بے شرمی ہنز حالت یس کشیری ونکنس شراب نوشی ہنز زارچ تو غلط کامن ہنز حالت اگر امنی چھو یسن نجات پنن محلن دن پنن علاقن دن پنی یت پیروار دن دل چھن چارے بلا لحاد مسلک جماعت چھو تیت وحی تو تیت پیغام اس مضبوطی سان تھپ کر یمی شروعات گاری حرا پٹ کر جناب محمد الرسول اللہ
صلى الله عليه وسلم هان اشاره کرن دبن آمد کتاب روشن از بارگاه نامی رب سنج بارگاه یوسف پیغام نورانی حتاو جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم ان کیا کر کائنات اسپیچ ظلمت شدا غریزا نور سبا دنیدا ان کے جو اختتام نپ نپ لوگ کرنے آفتاب مہتاب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کوڑ تی بچے جوان تی بچو بزرگ تی بچو ظلم زیادتی نشتی مول انسانیت اس نجات غلامین دو زنجیرو تلت دیو تس رب کائنات نجات بے حیویت بے شرمی نشتی دیو پروردگارن کائنات اس نجات تم جوان گئی تم کوڑ گئی امت اس عطا یمن کوڑن ہن کردار از تچھو پڑن پتر انسان نہ صرف اندر خوشی محسوس کرن بلکہ شو رشک محسوس کرن کیا یہ جوان تشا یت امت اس اندر گزرے مت یس کوڑ تشا یت امت اس اندر گزرے مت عطا بن نبی ربا سری پڑیو رحمت اللہ تابعی بدرک اتھو کن کمزور جسم کن کمزور رنگ کن کمزور اکس خاتون ہن غلام مکہ المکرمہ سندر ناو چھس عطا ناو کیا چھس عطا تابعی بدرک تابعی بدرک اکس خاتون غلام جسم ہنڈی کپڑ جسم کمزور رنگ تی کمزور اتشل زنگ تی کمزور مگر یل آز تی توی پڑیو آز تی توی بوزیو گبر مین یل آز تی ام صاحب سنس تاریخ پیڑن یو گو سو کائنات سندر چزوی آپ چو گزریو مت ابن باز سری پڑیو رحمت اللہ اس نے نم نم تسمن گزریو کنوشت نم نم تسمن گزریو آخشی دمیت میں تیم حرمس من ساری وقت زیادہ حجس متعلق فتاوا ایم بروچ گزریو مت تاریخ اس اندر یم ساری وقت زیادہ حجس متعلق چھ فتاوا دیت میں سبو عطا بن ابی ربہ زی شیم شخص تاریخ اس مز گز اکش عطا بن ابی ربہ بے کش بیشو ابن باز سری پڑیو رحمت اللہ رحمت اللہ علیہ میں نے ادیدو یہ شندروں من قضائے حاجت بغیر وہن ورین من ذات حرم کعب نبرزا وہ وریش کنٹینیوسلی تسلسل سان عطا بن ابی ربان گزرمیت مسجد حرام صرف چوس من نبر نیرن ام سات امس قضائے حاجت ضرورت قضائے حیت ضرورت حشام بن عبد الملک یوز بادشاہ یوز یا طواف کعبہ کرنے خاطر ام شک بچوز بادشاہ ساری گچن میں کن متاثر کہن گون متاثر یہ اللہ تعالی سندر نہ کوئی بندہ رہا نہ کوئی ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز کوہن گو نئے مسکن مخاطب ساری طواف کعبہ کرن ساری پڑھو ربنا آتنا فی الدنیا حسن وفی الآخرة حسن وقنا عذاب النار سری دوہن اندر آور سری کلمات پڑھنا زندر آور سبحان اللہ و بحمده سبحان اللہ العظیم یہ گو حیران اما میں کن چھن کوہن توجہ کرن میں کن چھن کوہن توجہ کرن تھوڑا اگر تو برم برم پکیو رب کریو پنیس خارو برکت اس اندر جائے یم نبر کنچ اگر یمن تی تو یہ جائے خطر یہ تھنس تھوڑا پن ان پان کریو وفادار پی جنت اس اندر کریو وسیع عریض مقام آتا ذات پاک حضرت اللہ
جل جلاله جل شانه. میں نے عزیزو حشام بن عبد الملک کو حیران میں کن چھن کو انتوجہ کران دوران آو بدہر اخنو توان شخصا یا وضو کرت قضائے حاجت نش فراغت حاصل کرت یہ لکو وش یتھو شخص یون ساری گئی امس گروید ساری گئی امس کن متوجہ حشام بن عبد الملک چکارن پنی جائی معلوم یہ کس گو فرموز یو گو عطا بی نبی ربا عطا بی عطا بن ابی ربا رحمت اللہ علی ام دب یو کس گو فرموز یو گو عالم دین یو گو عالم کرون استن ودل استن سفید استن بظہر زنگی کن کمزور استن نڑی کن کمزور استن یلت پیغام اس آز دتو لول بریو پتھر پیم تس تشو یہ پیغام عزت و وقار چو کرسی پر بول پتھر پیمتس تش عزت و وقار چ کرسی پہ بہناون مگر شرط چھ ات پیغام سید بریو تو لول ات پیغام سید بریو تو پت گو حشام بن عبد الملک پنن گبرن ون خطر تیار نہ تہندس مالس چھ بدایر حکومت مگر اصل حکومت یس لوکن ہندن دلن پیٹھ چھ سچ عطا بن ابی رباس رحمت اللہ ناس یہ فرماون دپن دوہ بنیو عبداللہ ابن عباس رضی اللہ عنہما یہ تو گو یم امتک حبر الامہ حبر امک جمع گو احبار عالم یم امت کس اکس جوان ش آمت امتک عالم ون سو چھ عبداللہ ابن عباس سری پڑھو رضی اللہ تعالی یس پتر بوئی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یس تروا وور واتی توس منان اعلان اس کران تروا ہوری اس کن پر اکمین گوبر خوس باغ اکمین گوبر نوگام اکمین گوبر سری نگر مین عزیز شفیق یہ مین گوبر تروہ ور ژدہ ور پندہ ور شرہ ور تم تھو توجہ زٹھو بڑن بڑن علماء نش بوزمت چھ مین ضرورت کی البت تھی تھو مے کن توجہ ام کور تروہ ور اعلان کچ ور دون تروہ وور وات شہ سو شہت شہٹ آیات بینات مز کن آیت کریم تفسیر چھ ضرورت سو کرن رجوع تروہ ورس نوجوانس کن تروہ وور نوجوان کس اس عبداللہ ابن عباس سری پڑھو رضی اللہ تعالی عنہما دعا گو پوز بکرن انکار بکرن انکار یو سامت ماسی نش مو آس گیا ام زوج مطرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دپن آز گزار بم ماسی ہندس گرس اندر روتل اکراتا اتیل تہجد نماز خطر پنن قدم مبارک کر کھڑا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امس تہ گو شوخ از بر بہ تہجد امام اعظمس پتہ کن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ یہ گو سہ بچہ یمس نو پتہ اس کی یل امام تو مقتدی اوت آمس مقتدی دشنی طرف بہن کن یہ اس بچے ون یہ آو تو یہ بیوٹ کھوڑی طرف نماز دوران نیو پن دست مبارک ام سندس کنس کر تھاب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ فرق دشنس طرف کن فرموہس یل مقتدی آس اکوئی بی آس امام تم سات چھ مقتدی اس کم طرف بہن دشنی طرف بہن ام پڑ لکچارس اندری تہجد با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہجد یوت نہ کیا ام یل وس کا جایا حج تے خاطر نیو تشریف محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم
ام تج آب نورا آب لوٹا یو ہی تھوون نبرکن جناب نبی برحق صلی اللہ علیہ وسلم یل رسول اللہ صلی اللہ علیہ وسلم قضائی حاجت نش گئی فارق ایت وچمو آب لوٹا پانس قریب فرموک یہ کم چھو تھومت یا اس تھومت یم گبرن یس تہن پتر بوئی شیم اسناوش عبداللہ رضی اللہ تعالی عنہ ام سنز یہ ذہین آسن فتین آسن چالاخ آسن یا اس اٹھا پسند جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آس امیس پترس بائیز دک دعا اللہم فقہ فی الدین وعلمہ الكتاب فی روایہ وعلمہ التعویل ارشوانی امیس مینس پترس بائیس متعلق چی دعا مگن محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللهم فقه في الدين يمس مينس بترز بايس كرز دينش فهمايش عطا دينك فهم كرزس عطا بي كرزس كتابي هند علم عطا بي كرزس كتين دس تهستام واتنك كردار عطا ان پر تس كتاب يبنو تيوت زاننول يبنو تيوت ات پیغام ستلول برنول صحي روايطن منش آمد يتو يو گزرو طائفس اندر شئ دفن تج امسندس ناوس پت مملکت سعودية عربية حد مسجد تبنمت الحمدللہ تیز وسی اریز مسجد یلس اکی درواز اچک بیس درواز استام پکنس مز تشو واریا وقت گدرن اور تیس وسیع اریز اگر اکی طرف نظر دیکھ بیس طرف کس انسان سکن سشن پنیس اصل شکل مز نظر ایون کیوں سش تھوڑا نکوی پاہم نظر ایون تیسا بڑ مسجد چک بنا الحمدللہ یل یہ گزرو طائفس اندر سیرت نگار چھ لکھن از قدرت گئی قبر منز یمن آیاتن ہنز تلاوت یا ایتہا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیہ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی از قطرت گئی قبر منز یمن آیات بینات انز تلاوت یا ایتہا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیہ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی تھوڑا جد میں تعارف ہی من دون ہوں عطا بن ابی ربہ عبداللہ ابن عباس عطا بن ابی ربہ فرماون یوہی عبداللہ ابن عباس اسس ونن ہاو ہو سچو پکن یت دنیاس اندر مگر یہ چھو جنتی دنیاس مزی قرار دس جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایسے منز وقتن ایسے منز کھون ایسے منز چون ایسے منز بیان مگر یہ دل جنتی قرار زبان نبوت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ لے عطا بن ابی ربا فرماون رحمت اللہ علیہ یہ لے اس یہ بوز یہ چھے زندہ مگر زندگی مزی چھے ایم ایس جنتی سرٹیفکیٹ دسم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس دو بس ایسے وچھوانی کش فرمو هذه امارات مگر یا سکر ہی نہ رنگ بیچ رنگ کیا شس رنگ چھس کرہن مگر دیچک جنتی قرار حتا از ایمس کس خصوص ہے حتا از ایمس کیا کردار والسب ونی عطا یائی بیماری ہندس حالت سندر در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ بیمار پروردگار آج تہ اسن کتے یت مجلس مز بیمار سانن گرن مز بیمار ہسپتالن مز بیمار آج کر سارنی بیمارن شفائی کامل عطا شفایا جلا عطا یم سانن گرن مز مرد زن بیمار لکڑ بڑ بیمار تمام بیمارن کر شفائی کامل عطا شفایا جلا عطا یم پت میڈیا تھرو وچھان تہندن بیمارن تہ شفا منن والس تہ شفا بودن والن تہ شفا آمین یا رب العالمین تمن بیمار حل شس یا رسول اللہ پنس روحانی مالس نشائی صلی اللہ علیہ وسلم
اتوانن مشروع وسيله كاش اسوانن وسيله چ ز قسم گبرچ پڑھ مت لکھ مت بشوس اشاره کرن اتوانن مشروع وسيله يعني يوز جويز وسيله چ اگر تو کام باسي يش با عمل يش با علم يش ديندار يش متقي تو پرهزگار امس اتحكو دعا کرنيت امس اتحكو دعا كرنويك أتمنى مشروع وسيلة يا آي يش تكليف أسندر نبي رحمة صلى الله عليه وسلم سندس خدمة أسندر كورن أرز فد الله لي يعني خطر كرتو رب الزارة بار يعني خطر كرتو رب أمتج موجد تايات بزرگ تايات اون تكين يا عالش مسلمان وانا يل اسوانن چ گچن صحیح پت چ اس لگاور الزام يم گئ بدعت کات پت چ اس لگاور الزام يم اس گئ وہ اي ون تل کلم ل حکم ازدی دشمنی عالمن بنم شادی امنوس اعتقاد رسول صلی اللہ علیہ وسلم چ دعا کرن شفا سوزن ول چ ذات پاک حضرت الله امن اوسن یہ اعتقاد رسول اکرم صلی اللہ علیہ وسلم چھ اولاد دین وول رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ بیمارن شفا کرن وول رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ دستگیری کرن وول یاری کرن وول امن اوس اعتقاد یم چھ مستجعب الدعوات یم ہکن دعا کرت اور دعا چھ قبول کرن ذات پاک حضرت اللہ جل جلالہ خطر شان دعا اور مستقلیف کیا چھے دبن مش مرگی ہن تکلیف مچو بچس اچانک گتن بے ہوش باجس اسن چاون چاون پکن یشوز مفہوم کرم بیا یت تو یم الفاظ کی چھوڑیو تے یشوز سمجھاو نہ کوشش کر بچس اسن پکن گرشس اسن بے چاون چس اسن چاون چس اسن رشتہ دار سن چس اسن اچانک چس گتن بے ہوش خبر 10 منٹ 20 منٹ اور گھنٹہ گچھ چھم ہوش یون ام پت چھس پنن جسمس کن تراون نظر مے حض آسن بے پردگی گمس یا رسول اللہ مے حض آسن کیا گمس بے پردگی فرموس لئن صبرت ولک الجنہ اگر تکلیف اس پر صبر کرک جنت دی پروردگار کیا دی جنت دی پروردگار یلیم جنت بوز ام کور مشور مشور اس نے مسکو سید کرن نو مولوی صاحب سید کرن نو مولوی سید کرن نو اسماعیل سید کرن ام کور پنس وجود سید مشور تبن پان کر صبر دنیا چھو عارضی تو وقتی اصل کو کامیاب سو ایم جنت دی ذات پاک حضرت اللہ شام نماز پڑھنا پڑھنا قبول کر پروردگار تريلت منغو ستيت ميت اللهم إني أسألك الجنة اللهم أعجرني من النار منغو سنا تريلت چيس مانغن سبن تي تريلت چيس مانغن شامن تي إشيش نميت رسول الله صلى الله عليه وسلم فرموك تريلت منغزو فجر نماز پڑت تريلت منغزو مغرب نماز پڑت تجس پروردگارا مے دی جہنم کے نار نشنا جا تریلٹ منگ جس پروردگارا مے کر جنت الفردوس اندر جا امیل جنت بوز صبر کرنس پچاس میں جنت ملن ول اہنو گبرا اگر صبر کرے جنت دی پروردگار ام کور مشور پنس پانس دپن باز کر تیلے صبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگر نہ شفا یا بھی خطر تو دعا کرو اگر تو ونن چھو صبر سیت مل جنت دل چس با اکو گودارش کرن میں شون شفا ضرورت کی اگر مرگی ہن تکلیف رو دی باقی مگر اخ دعا منگ یو تو تی مین اس حق سندر یا رسول اللہ امت اچ کوڑ تھا یاد موج تھا یاد ہم شیر تھا یاد میون گبر تی تھا یاد میون بزرگ تی تھا یاد فرموخ مرگی ہن تکلیف اگر باقی رو مگر بے پرد گسن گسن یا رسول اللہ
صلى الله عليه وسلم بهوشي هندس علم صدر تشمن برداش بهبردگي هندس علم صدر چسنية صلى سنت بسن يا رسول الله صلى الله عليه وسلم اگر بهوش غص مگر بپردگ اسم غصن يا رسول الله صلى الله عليه وسلم يمو كرات پیغام سليم لول بر يم بني تيت با اخلاق ت با حيا كائنات چ از ت رشق كارن كائنات چ از ت اش اش كارن يم چتيمي يم رات تام سور رات تام الله بچوين بد اخلاقي هندس انتهاس اندر گرفتار مگر يليمو افنوراني پیغام س پنن پان پیش کر یم کتیا با حیا بنی یم کتیا با شرم بنی اللہ اکبر اللہ اکبر روایتن اندر چھ آمد جوان گزری تیتی نبی رحمت صلی اللہ علیہ وسلم سندس خدمت اسمز ین پت چھ تیم پانے کرن بیان فرماون دوہ چھ آق یم دو میں یم ات چھ بیت کرمز با محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم يلمون ترلو با محمد الرسول الله صلى الله عليه وسلم يلنم بيت بيت کرن پت چھن میں زندگی اندر شعور اس اندر زہ سو ات پوشید مقام استام نمت یس ات رلو دست مبارک اس جناب محمد الرسول الله صلى الله عليه وسلم از کیا حالت چھ پیغام تہ چھ گھرن مز موجود تفاصیل چھ گھرن مز موجود درسگاہ چھ الحمدللہ صبحس تہ شامس تہ پارٹ ٹائم تہ ہمہ وقت تہ الحمدللہ انفارمیشن تہ واریہ الحمدللہ ڈیپتھ تہ واریہ الحمدللہ نالج تہ واریہ الحمدللہ اک انسان چھ اصول تہ زانن مگر یل نظر چھ دیوان پرواڑی ہز حالت یل انسان چھ سٹڈی کرن یتہ چھ ستی انفارمیشن میشن ملن کہ کوڑ کر مقدم مالس امہ موجوب کہ مال کر کوڑ سے چھیڑ کھانی یہ کیا حالت چھ تھوڑا کرو غور اوی چھ قرآن ونن یم رسول صلی اللہ علیہ وسلم تو یمو زنجیرو تل آزاد کرو ات متعلق کیا چھ ون تو تقاس فالذین آمنوا به گڈنک تقاس چھ یوسی رسول تہی کن آو سوزن صلی اللہ علیہ امس پٹھ انزو ایمان امس پٹھ انزو ایمان یل ایمان انو یہ تم ہت آئے تت کرزو تصدیق تت کرزو تسوری چھو پوز تسوری چھو حق تسوری چھو اللہ تعالی سن طرف نادل کردہ کائنات اسمن چھو اکوئی زبان مبارک کائنات اسندر چھو اکوئی پیغام مبارک یت صرف حق آس نچی اوت سند چھ یت منز تردد شک و شبہ شن کنت صورت اسندر زیبات شایا اگر چھ تک پیغام اس متعلق تردد اوسی اگر چھ شک و شبہ اوسی تیل زنی چھ تچین ایمان کامل حاصل یس پیغام ہتاو جناب محمد رسول رسول اللہ عبان بن عثمان سری پڑیو رضی اللہ تعالی وین ون میں فجر پت مغرب پت بے پیو میں ذہن اس مزے اخ پر مختے لٹ پڑ جو فجر پت تری لٹ پڑ جو مغرب پت بسم اللہ الذی لا یضر ما اسم شیء فی الارض ولا فی السماء وهو السمیع کس لٹ پڑیو یہ پڑھ جو فجر پت یہ پڑھ جو مغرب پت اللہ تعالی بچائے وہ آفات و بلیات و نش اللہ تعالی بچائے وہ مصیبت و نش اتھا دیس شراوی عبان بن عثمان سری پڑھو رضی اللہ تعالی یوس اتھا دیس شراوی چھو امسی گئی پالچ امس کیا گئی ہے آخ تارا پھسا گو بہت ہمسایا یار آئے دوس آئے خبر اکھا چکین لی وچھن امس کن ابان اس کن اما امس تگو ذہن سندر دبن امس مگو شک
اما یہ شدر آمد فرمان از زبان درفشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اب اس میں گو حدیث مبارکس پر شک یہ پجھ از شواری ہن شک خبر بخاری چا صحیح خبر مسلم چا صحیح خبر یہ حدیث مبارک چا صحیح چھنا از دشواریا شکو کو شبہات پاد کرنچ مضمون کوشش کرد ہے کیا پاتا حدیث آئی تین پت ضبط تحریر اسمز ان یلزن یہ انفارمیشن گلت چھ کیا ہے ترو خود زیادہ صحابہ اس یمن منن چھ قاتبین وحی یمن منن چھ قاتبین ترخ خود زیادہ صحابہ اس یم تصور اس لکھن یعنی ارن اس از زبان در فشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن اندر اخوس حضرت عبداللہ بن عمر ابن العاص رضی اللہ تعالی عنہ یمس منیو تی پنیو یارو تو دوستو أتكتب كل شيء ما سمعته من رسول الله صلى الله عليه وسلم وفي رسول الله صلى الله عليه وسلم في الرضا والغلب غبر چھ پڑن بشستمن کن متوجہ یمین غبر پڑی مت لکھی میں ون بدر گو چھ نور سبن بوزمت ونی اس میں خان سب پنن ونن میں شکر مت عبدالغنی شپیانی اسیت سری پڑیو رحمت اللہ یمس مہاجر ملت چوانن مولوی محمد یوسف شاہ سری پڑیو رحمت اللہ یس اپارش دفن یس اپارش دفن تاکی اوس کوشر اپارہ ستمی وقت امس کوشر سو صحبت مہاجر ملت سید مولوی محمد یوسف شاہ صاحب سید سری پڑیو رحمت اللہ علیہ امس کوشر سیل واپس یونک وخوت پن وادی کن ام ون ون مولوی یوسف سبس رحمت اللہ علیہ تو میں اس میں حض شو واپس گچن میں کرتا از نصیت بکم اس نش پڑ بکم اس نش پڑ نماز بکم سن واز بوز بکم سن تبلیغ بوز فرمونیس اگر میشک مشور پرسن تلوانے ب زال ڈگر چی اخ مولوی سبا اخ آسن تمیشی ناو عبدالغنی کیا چی تمیس ناو عبدالغنی شپیانی سری پڑیو رحمت اللہ تمیس اس تمسات ونن محدث کشمیر کیا چیز ونن محدث کشمیر پنن تاریخ تی تھو تو یاد مین گبے مین عزیز تی مین شفیق تھو یاد ام کت پوچھ پڑمت کت پوچھن پڑمت تیل اس پڑناون کریم نام حق کیا اس پڑناون درزگاہ اندر دارالعلوم اندر کریم نام حق ایون پننس عباس ایم اس ونا عبتمس مولوی انور سب سری پڑیو رحمت اللہ انور شپیانی صاحبس رحمت اللہ علیہ دبنی سے مت گس کری مینا میں حق دبنی سے گبرا تاک تھی نا چو عباس کری مینا میں حق انوک دبنی سے نمی گس کری مینا میں حق گبرا تاک تھی نا شچانیس عباس کری مینا میں حق یل عبدالغنی صاحب ویہڑی گو عبدالغنی صاحب یل زیادہ ابا تنگ کر دبنی سے بچھاو چادر یل سفید چادر والا بچھاؤ چادر چادر یل بچھو کلم ولم اس نہ کی یس نہ پرمننٹ ہسا چھ ونی نہ تمنس بچھاؤ چادر چادر بچھاؤ نہ پچ عبدالغنی رحمت اللہ علیہ وچھن پنس عباس تمنس انسن یس از کانگری مزا اسن انسن سن سن سیتی لوخ مولوی انور شپیانی سری پڑیو رحمت اللہ کریم این نام حقز بدل حلیما صادر پر دتن لکھت پنیس نیچی سے مسناوس عبدالغنی شپیانی عبدالغنی شپیانی ام سیون پنن ابا جان دبنیس حق حیوان مالنت پانن مل بدل جنت دیوان مگر مال ما عبدالغنی چوئی دس پنن زوہو کنزے ہے مال ما عبدالغنی چوئی دس پنن زوہو کنزے ہے
مهاجر ملت عباري ونم كاشرس زالدغ رسندر چه اخمال ويسب عبدالغني شسنا ورحمت الله يالا اگر وازشي بوزن تلبوزي عبدالغني شپياني اسنش رحمت الله علي و بزرگو چھ تمن ست ملاقات کرمت یمو چھ نور سبس ست ملاقات کرمت یمو چھ مبارکی سبس ست ملاقات کرمت یمو چھ بڑن بڑن علمان ہن بوزمت تو یم مین پٹھ واریا کم تاریخ چھتاون تم تھزو توجہ ایم استون پنیو یارو پرت کان چیز چھٹ لکھن یہ نیرن چھ از زبان درفشان حضرت محمد رسول اللہ صلى الله عليه وسلم مگر منز شاسن غضبنا منش ناراضگی اندر محمد الرسول الله صلى الله عليه وسلم سوچک يم سات تم غضب اندر تم سات تلخن يم سات تم خوشي اندر تم سات تلخن سمجھو غلط کرن یک بیت کان چیز لکھن مش کار چھ لکھنا آمد تو اتھو جو تاو جا کار چھ لکھنا آمد حدیث ام دو مشورا سو چھو ٹھیک مشور چھو مگر اندر کن روز اس کیوریازتی اندر کن روز اس ازدرا پننی بے کراری ہے تاو در خدمت محمد الرسول اللہ صلى الله عليه وسلم عبد الله كيا سدلي من سگو بر كيا دلي لمن دي سور يوسس لخن يبود نوسس از زبان در فشان حضرت محمد الرسول الله صلى الله عليه وسلم مگر يارو دت مشور دوك من ش اسن هنا غز بس من تي ناراضگي من تي تيز رس من تي محمد الرسول الله صلى الله عليه وسلم لهذا پزن پرت كن مون قسمت سور لخن ينيرن چ ام زبان مبارك اندر مياز قربان هنا لخن بند يا رسول الله صلى الله عليه وسلم تي قرماز چما فون تيكور ماس فرموسنا اكتب فوالذي بيده فوالذي بيده نفس بوز سمعن گبر قسم چم تم سن يم سندس دست مبارك سندر ميون جان مبارك لا يخرج منه الا الحق گبر ميون سروز لخن يم زبان مبارك چون تيز ريز تنيرن حق بغير كي یہ زبان مبارک چھ ہمیش تیو دینس متعلق کرن بیان یہ حق چھ کرمت بیان ذات پاک حضرت اللہ جل جلالہ جل شانہ سروز لکھن میں آنے گبرہ سروز لکھن میں آنے گبرہ میں نے عدیدو میں نے شفیقو میں نے رفیقو یہ لطسط بچنا در دیون چاہتے میں چھو گوڑنو خاک اس گچھو امس پیغمبر صلی اللہ علیہ وسلم حس پر ایمان آنین یہ تم حتائی تا تصدیق کریں تب کیا کریں تصدیق عبان بن عثمان رضی اللہ تعالیٰ نوچ امی صاحب اس کن وچان چاہ مگو وشا حدیث مشن اوز باللہ پس حدیث مشن اوز باللہ غلط نانا یہ میں حدیث شو روایت کرمت اسی میں برابر بود بود از زبان درفشان حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو چھک دپن یو سی تری لیٹ پڑ صبح تری لیٹ پڑ شام تمس بچائی مصیبت و نش امی باوجود تہ کان سے تکلیف کرت امی باوجود تہ کہ کان سے کن قسم چ کا تکلیف واتت ان مطلب گو نہ حدیث شو غلط سو گو تقدیر تک کیا شو ونن تت کیا چھ ونن تقدیر اور تقدیر چھ غالب یون مگر بہ ونے چھ پنن کات بہ ونے چھ یہ کس چھس ونن عبان بن عثمان سری پڑی رضی اللہ تعالی بہ ونے چھ پنن کات آج صبح چھ سو نماز فجر پت یل میں تقدیر غالب اس اس 10 منٹ 15 منٹ ذکر سے دیون بہ اس برابر یم پڑھن کم یم کلمات رسول اکرم صلی اللہ علیہ وسلم بہشنو متچس مگر آز آو عبان بن عثمان رضی اللہ عنہ اس تقدیر گلیب آز گئی میں یم کلمات سبن پد پجر پت پڑن مشرب
يم كلمات چن آز عبان بن عثمانن پڑمت اوه گوز با يت مصيبت اسندر گرفتار فالذين آمنوا به يمولو کو وچ يه پیغام حق اتاو محمد الرسول الله صلی اللہ علیہ وسلم تمن چو گڈن حق تمن ایمان بے کرن تصدیق بے کرن تصدیق ایمانو چو تقادی تم کرن تصدیق دنیا کو کن پاکت کو کن پاکن نا دنیا تاري تا scientifically مدسا امیکو ریسرچ تکیا جو شکری زیت راوان تکیا جو شکری دنیا تاري تا scientifically امیکو ریسرچ تکیا جو گڑو جوری ازار دنیا تاري تا scientifically ریسرچ تکیا جو نماز برون گوڑنیت وزو کارن ساینسو ریسرچ واتیا او تا تامیا نواتیا اکھر کار چو تمن تمن سرندر کام سرندر کیا دے سائنس شنا الٹیمیٹ کی الٹیمیٹ چھ اللہ تعالی سن کلام الٹیمیٹ چھ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن فرمان مقدس الٹیمیٹ چھن چون تمی نالج کی الٹیمیٹ چھن چون تمی اون ماڈرن سائنس کی یمن ہنز تھوری تو امی پریکٹیکل چھو مختلف بوڑن اندر برہکن یون اور رات تامت چھ یہ ہند ریسرچ اخ آسن پگہ ہک امیک ریسرچ بیاکھ ست کل کیت ہک امیک ریسرچ بیاکھ ست مگر یہ 1415 وری برو درامت چھ از زبان در فشان حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سائنس چھ پیون تائید کرن سائنس چھ ونن پانے دپن رسول اللہ اسلامو فرمو کل بیمین دشنیات کھیو تو چھیو یمیات کریو استنجا یمیات کیا کریو دشنیات مکریو استنجا کیا سائنس ریسرچ کرن یو شخص نے یہ ایڈوائس ایکسپٹ کرے یوس نے یہ فالو کرے یوس اکثر مواقع ہن پر انی دشنیات آسی استنجا کرن سائنس شوانن تمس متعلق چھ سون ریسرچ أمس شيء واريا زيادة chances يعكس brain hemorrhage بمارية أندر مبتلا يعكس brain hemorrhage بمارية أندر مبتلا شو محمد الرسول الله صلى الله عليه وسلم يلتوي بديو تبي نبوي تكشلكت يجو أمريكا ساندر مسلمان أتي يلي لانش أوسا يا دينر أوسا تاتيا ستايل شو تاتشن اتكارن استعمال كي چمچو ست كاون كاتارانا سپونز كارن استعمال چمچ كارن استعمال اتي اس مختلف کمپنزن هن ڈائریکٹرز سیکٹریز لیکن وہاں پہ انہوں نے پایا کہ وہاں پہ ہاتھوں سے کھانا کھایا جا رہا ہے وہ حیران ہوا یہ اتنے بڑے لوگ ہیں بداہر یہ ایڈز اہلم آف اپیئرس اس وقت ہیں لیکن اس کے باوجود ان کے کھانے کا جو سٹائل ہے وہ مسلمانوں سے مماثلت رکھتا ہے یہ دائیں ہاتھ سے کھاتے ہیں کیوں انہوں نے ان سے پوچھا آپ لوگوں کا یہ طریقہ کب سے رہا ہے آپ لوگ چمچوں کا استعمال کیوں نہیں کرتے ہو آپ لوگ چمچ کیوں نہیں ہاتھ میں لیتے ہو آپ لوگ ہاتھوں سے کیوں کھاتے ہو یمو ونخ اشوار یا کال برونٹ ریسرچ کرمت یوس گزا چمچ سے چکھانا یوان تب چلگن زیاد وقت شرپنس بنسبت یوس گزا ات سے چکھانا یوان کیا دی سائنس ان چونمت یمو انگج گنڈو منچنیرن اک میٹیریل اخ اٹ کالڈ از پلازما کیا کالڈ از اچھ پلازما ونن یوس یمی انگج گنڈو منز یوس میٹیریل چنیرن یچو ہیلپ فل گژھن یہ چھ ممد مددگار ثابت گژھن انسانی غذا شرپراؤن سات یہ کر ونمت اس واریا کال برون جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سائنس مانے یا نہ مانے سائنس ریسرچ ہوتا ہوتا تام یا نہ ہوتا مگر یہ چھ فرمان ہو تو برکن جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سن ساس کرز فرمان مبارک اس پہ پنن پان وفادار وفاشار پیش بلا کسی تردد کے بلا کسی شک و شبہ کے
تكرزي دشن طرف لاغنج كوشش تكرزي خوري طرف قرنج كوشش تكرزي دشن طرف شنگنج كوشش تكرزي دشن طرف شنگنج كوشش يتنيار بانكن كريت شنگيخ هات اتاك غسنوك ساين شوانن هات اتاك غسنوك شو موست چنم سيستم شخصس يوز ياركن يار بانكن كريت شنگنس محمد رسول الله صلى الله عليه وسلم حسبت انزي ايمان يتمو سوتن تذكرز تصديق مختصر كرب كوشش دويم تقازشي وعزروه بكرز احترام بكرز ادب جناب محمد رسول الله قد ادب كرهس قرآن مجید چوانا وقت گزر واریا میں اس اصلی بدل ان مجھ ذہن سندر مگر یہ تھوز گوز بک کھڑا میں آو ذہن سندر یو ہوئی کلام نہ تو اس میں ان مجھ آز درود اس متعلق توافق یہ تھنس ونوز با اللہ تعالیٰ نے یہ سوانو کن ساد بی انشاءاللہ اگر اللہ تعالیٰ ہن زند تھائی احترام کریس کتا احترام کریس تچو ہے سورہ حجرات اس وقت ان الذين يغضون اصواتهم عند رسول الله ملوكو پنن آواز کر پست کمسنش نبی رحمت صلی اللہ علیہ وسلم اولئك الذين امتحن الله قلوبهم للتقوى یہندی دل چ اللہ تعالی ہر منتقب کرمی تقوی خاطر کم خاطر اگر تقوی گزار دل آسنو تو شوی مچوی تم چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم برونٹھ کن پنن آواز کیا کرن پست کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ عالم برزخ اندر قبر مبارکس اندر جسم مبارک محفوظ ست آرام مبارکس اندر یو تام اللہ تعالی یست تو تام تھا قبر مبارکس اندر مگر آز کیا ام آیت کریم تقاض آج شو امیک تقاد یل حدیث آسی برخ کن وات یل حدیث آسی یل قرآن آسی برخ کن تم سات چھن کنت سورت اس اندر یہ ونک اجازت کیا وجدنا علیہ آباءنا قرآن مجید چھز بو پڑھا یس مکن لکن ہن خصلت کر قرآن مجیدن بیان يلتزمن ونن كمن پنن مخاطبين واذا قيل لهم اتبعوا ما انزل الله قالوا بل نتبع ما وجدنا عليه اباءنا اولو كان اباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون چھو نچوڑ نیرن نیرن چھو یہ نچوڑ یلچہ یہ من ونن چھک ولیو تت پت پت پکیو یہ نازل کر مے کن ذات پاک حضرت اللہ جل جلاله جل شان یم کیا چھو یوڑ والا یم چھو ونن قالو بل وجدنا علیہ آبانا واز گو پوز تبلیغ گو پوز قرآن گو پوز حدیث گو پوز اقوال سلف صالحین گئی پوز مگر یت پیٹھ اس پانی نہ باؤں اجداد لت اشتی کران اشن امن ابر نیارن امن ابر نیارن شوين قرآن ديواني من جواب أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون يوانا نوالا مشلوب بود مول يتوات بات مشلوب بود بود باب يتوات بات مشلوب مد برين يتوات بات رب جوك ديوان جواب أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون جواب دي خاص تبوك اگر نتوهن دين پران کن بارس منز آئس ہے عقل تام ذہنس تام یہ علمی نس وچمت یم علمی نصوص وتمت یہ قرآن مجید آیت وچمت یا حدیث مبارک وتمت اگر نہ تہندین پرانین آس ہدایت آشکارا سپدمت تمن آسن امی انداز آمت سمجھاؤن تمن آسن ہدایت وت اجاگر سپزمت واضح سپزمت عیاں سپزمت بیان سپزمت کیا تھی کروا ام پت تہ پن پان اندی تکلیف دس اندر پیش یتنا امی ون مولوی انور ساری پڑھو رحمت اللہ تو ان مسا کر
مسا کر تقلید آبائی مساون کاشر پوٹ تم سات اس امی اندازو گرواج ام سمجھے اچ انداز تمن مسا کر تقلید آبائی مساون بمانی تی می ون مئی مال ماجی تل کے شمی انداز سرٹ حکم خدا سرٹ حکم خدا حکم پیمبر بزرگو بس یمی زی حکم پالی سرٹ حکم خدا حکم پیمبر بزرگو بس یمی زی حکم پالی و از ضرور اگر یاسن چک بیدگو سوز وفادار منز اگر وقت لگی آسے وفاداری ہم ثبوت اگر ڈیڑھ گھنٹے آسے وفاداری ہم ثبوت اگر چون چھکن آسے وفاداری ہم ثبوت اگر اختلاط مرد و زن آسے وفاداری ہم ثبوت اگر پنن پان مخصوص دہن منز جذبات پیش کرن آسے وفاداری ہم ثبوت اگر پنن پان ہت کردار است یک کردار است منز پیش کرن آسے وفاداری ہم ثبوت واللہ ثم والله بدتنا ایسے ہیں یعنی جماعت کی ادنا قادم اتکر دار اسمز پنن پان پیش کرن مگر تت آون وفاداری ہن سبون گو احترام کر جو عز بی تتوی یوت احترام اس کرن سن سلف السالحین یل تمن برخون اسواتن فرمان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمز بیچون چرا without any hesitation panun pan karan at parmanas brunken surrender page pat ka jashan bad khot bad sun kalam mukabala sandar abu hanifas lade lade jannat sandar jo ائمه دینن lade lade jannat sandar jo پن رحمتک نزول کرنک ذات پاک حضرت اللہ تیمو شو غرائی تھومت وینت اترکو قولی بخبر رسول یل چه خواس باغ اسمز از یبی سیو طالب علی وینی قال رسول اللہ یور ونجسن قال ابو حنیفہ قال امام الشافعی قال امام احمد بن حنبل قال امام مالک قال سفيان الثوري قال فلان قال فلان قال فلان يطيونهس يلمان نقول ويني قال رسول الله صلى الله عليه وسلم تمسات كاشمن ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ہم چھوٹے بوز مز بار بار بکر یہ وقتک اللہ حتا کھوچ جا اتنا پان گیسی تیت سو ایسی رٹ جس منز تیت تردد پیش کرن سو ایسی پات روز نس منز تیت تردد پیش حدیث انچینیت اجازت جت مت مثال بن بن لکت مثال نماز سلام پھرن پت اللہ اکبر استغفر اللہ استغفر الله استغفر الله اللهم انت السلام ومنك السلام تبارك يا ذا الجلال كشير منچن نمت پرسن مسجد المز پڑھن یون الله اكبر استغفر الله العظيم استغفر الله العظيم استغفر الله العظيم اللهم انت السلام ومنك السلام واليك يرجع السلام حينا ربنا بالسلام وادخلنا دار السلام اش یور ایمن منن حدیث سندر چوہے استغفر الله استغفر الله استغفر الله بچوئے اللهم انت السلام ومنك السلام تبارکت یا ذا الجلال والاکرام یمچات الفاظ اللہ یتمن یمچن حدیث تل ثابت دپن اد معنی چھنا رت معنی شروط معنی شروط مگر ات مال من چھن سجو جناب محمد رسول اللہ
صلى الله عليه وسلم بانگ من هرراو صرف يطيوت اشهد ان علي ولي الله معنی کوتا رت بچس گواہی دیون حضرت علی شو ولی الله غلط چھ معنی کین غلط چھ مگر اس کیز نہ پڑن یہ بانگ منس کیز نہ پڑن بانگ منس دپیو ات بانگ ہیز مال من چھن یم کلمات سجمت جناب محمد رسول الله صلی الله علیہ وسلم تت پجائے بانگ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سن حاضری منز ایک شخص بانگ پرن پت یم سات ون 10 منٹ اس منز 5 منٹ اس منز یدراو دارکن امن صلات کیا ونن صلات صلات عبداللہ ابن مسعود و تو زبنس بانگ پڑت یہ چھ کافی ناد نمازن ژے کیاز کرو دارکن کل نبر ژے دوپت بی نمازن صلات صلات این ون پن سات یز دوپنس مے کڑ یت مسجد منز نبر یت مسجد منز پڑن نماز عبداللہ ابن مسعود یمو چھ ہر رو مدت بانگ یس بانگ ہتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نہ کو چھنرائی نحقو حر رائت سرحد چکوائم گمس یا ایوہ الذین آمنوا یا ایوہ الذین آمنوا لا ترفعوا اصواتكم فوق صوت النبی لا تقدموا بین یدی اللہ والرسول واتقوا اللہ سورہ حجرات کے بڑ نکسی آیس مس اے تیمو ایمو ایمان چون مت پتھن پی بای چا شافعی بای چا ملکی بای چا حنبلی بای چا اتس کرو اتقدام لا تقدمو بین یدی اللہ و رسولہ برہ پک زیون نا اللہ تعالی حس نتا سندس رسول صلی اللہ علیہ وسلم حس واتکو اللہ خوچ جو برہ پک زیون تو ای بن جو مطابعت کرن ول مطابقت کرن ول تو ای بن جو نا پیش قدمی کرن ول الفاظ تو جو یاد تو ای بن جو مطابعت کرن ول اتباع کرن ول تو ای بن جو نا برہ پکن ول برہ پکن ول کی یلت عمل شو کرن گڑو جو رکن اچھا عمل اصلی ثبوت تچونن توقیفی عملی ہند اصل اصول چھ یت چھو تہ صدیق صاحب یہ چھو تہ اکھ چونگ اکھ امہ چنگ سان یم لکٹ لکٹ چنگ چھ یت روشن گمی یمن تہ تھین محفوظ پروردگار یت علاقس مز یمو یہ چونگ روشن چھ کرمت ون کیا چھ عالم برزخ اندر قبر شہلائی نکھ پروردگار یل است گزرو اللہ تعالیٰ کرن سانن گبرن تہ اس متعلق دعا کرن کردار نصیب امین یا رب العالمین میانو عدیدو تشیم چنگ سمجھاون البت بہ طالب علم چھ سمجھاون اخ کمزور کوشش کرن اگر اس برہ پک اگر اس تل کر قرآن مجیدن بیان فرمون اچھ ونن نافرمانی تہ معصیت اچھ ونن نافرمانی تہ اور یس برہ پکن وول آس تمس ونان یاد تھو تمس ونان یا سو گو مبتدا یعنی بدتی کیا گو یہ گو بدتی اور پرت کن خطب کس آغاز مز بیان کر فرماون فإن خیر الحدیث وخیر الهدی هدی محمد صلی اللہ علیہ وشر الامور قاتقات دین کس ناوس پر دین زانت دین اس من انٹروڈوس کرن یس نا اس اس بیان کرن و شر الامور محدثاتها قات نو کا دین اس من دین زانت دین نا اس نا باوجود انٹروڈوس کرن شو ساری خود بدترین کا شو ساری خود بدترین کا و شر الامور محدثاتها اور وقل محدثات پرت کن نو کت دین اس مز یسن دینن بیان کر کانتی عمل یسن دینن بیان ساسو چو بدت
اور پرت کم بدت چوات ناون جہنم استا پرت کم بدت چوات ناون تلی اتسک ترو اختدام وعزرو احترام کرجوس بیئے وَتَّبَعُ النُّورَ الَّذِي أُنزِلَ مَهُ تَتْ نُورَس پَتْ پَتْ فَجْزُو يُس أَمِسْ كُن نَوْزِلْ كُرْ ذَاتِ بَاكِ حَزَرَتِ اللَّهُ کیا ہو سمجھ سَسَارِ تَعْلِيمُ چُنُورَنِي سو حدیث شایع قرآن چھا یہ بیان کر محمد رسول اللہ ات نورس پت پت فجو یہ چھو گاش یہ گاش دیو پنن گبرن یہ گاش دیو پنن کوڑن یہ گاش دیو پنن لکتن تبڑن ات گاش اس مز کرو پنن چشم روشن پنن وجود روشن یہ نزدیک دہدہ میر دیو شام پت یت اس ونن بند کس موسم سلف دپن یہ سا غنیمت یہ سا سان خطر نعمت بند کس موسم دپن یت مز ہسا رات بج دہ ہسا لکٹ اخ تھو نقلی رود بی آسو تہجد کرن اہتمام کروس دہ دہ منٹ آسو شام پت دیون خطن پت دیون اخ اخ حدیث آسو ہچھن اخ اخ مسلہ آسو ہچھن یہ نور یل اخ اخ حدیث تھی پنن گرکن کالچن ہچنو پنن اولادن کالچن ہچنو تھی گرن ہند ماحول گھس تبدیل یس یہ پریشانی گرن اندر یل تھی اخ اخ دعا ہچنو پن اولاد پانچ کلمات ہچنو ات ست کر اختدام فرمو یمس پانچ کلمات بار بار آئی پن زبان پہ تھی منگ دنیا خار تخرت خار تم کلمات ہچنوی پن اولاد یور گھس پن اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني اللهم اغفر لي وارحمني واهدني وعافني وارزقني فرموك يوس يمو كلمات ربس گو دعا کرن دنیا خار تي مونگن ربس اخرت خار تي مونگن ربس اخک دعا ہشنو اخک حدیث ہشنو اخک آیت ہشنو اخک مسئلہ ہشنو یل تی ات نور اس پنس گرس تو وجود اس مز دیو جائے تلی فالذین آمنوا به وعزروه ونصروه واتبعوا النور الذي انزل معه اولئك هم المفلحون یہ ہے شتی ملکن جماعت کہ من اللہ تعالی نون تو ہی شو کامیاب کرین یہ جماعت است کامیاب سانن والدین انت کامیاب سانن اسلاف انت کامیاب اسوانن وال انت کامیاب بوزن وال انت کامیاب مسجد ہنس زیب زینت وچھت گو دل خوش پردو خاطر تشکیان تو ایسار کرمت یہ تھنس مداہر پہلن خاطر تی فرش و فروش خاطر تی مگر کینچ وین آؤٹ سٹینڈنگ قرض اشو حق بنن یل اس وچھو کہ مسلمان چھ اللہ تعالی سن گھر کرن آباد اس تی گسو پن کنٹریبیوشن تت مز کر پن پن بسات مطابق کا ہتھ کا ساس کا دہ ساس کا پانچ ساس یم اس یہ طاقت آس اس آز تی یچھن آس یمن ام قرض کی بوجھ تل آزاد کرن اللہ تعالی کرو تہ تی قرض کی بوجھ تل آزاد یمن کرجو مکمل معاونت رب کرو خیر و عافیت سندر جائے برائے دعائے مغفرت والدین فاروق احمد بٹ اقساس ربی عبدالجبار بٹ عبدالحد بٹ ما اہلی عزساس ربی طاہر اختر عبدالخالق بٹ غلام احمد بٹ احمد اللہ میر والد اور بہن ہتھ ربی پروردگار یمن سرنی ہنز قبر کر پرنور لحد کر پرنور یم زان ہوک تمن تی کر مغفرت یم نزان ہوک تمن تی کر مغفرت دعائے شفا علی محمد وانی پانچ ساس ربی مسمات ساجا بانو پانچ ست ربی غلام احمد بٹ اقساس ربی پروردگار اندر من مرزن کرک اندری شفا نبری من مرزن کرک نبری شفا دعائے خیر و برکت بشیر احمد بٹ اس نے مسجد شریف کے لیے پردوں کا اہتمام کیا ہے بہت ساروں نے مسجد شریف کے لیے فرش کا اہتمام کیا رسول اولاد باپتی جاوید احمد بٹ 500 روپے پروردگارہ بے اولادن کر اولاد صالح عطا یمس سائل سال پروردگارہ یمو یت مسجد لول برمت تہندن خانن برلول تہندس زین نس برلول تہندس مین نس برلول تہندس تول نس برلول پروردگارہ یم گبر بے روزگار یمن کر رت روزگار عطا یمن کر حلال رودی عطا پروردگارہ اسارنی ہندس جویس دولت
محنتس کر برکت سونس زیننس کر برکت سونس میننس کر برکت سونس تولنس کر برکت پروردگار آج دی آسمانی آفات و نشنجا زمینی آفات و نشنجا پروردگار اثر نی مسلمانن ہن جو حاجات کر روا مسجد شریف اسندر چھ پرت آتھوار دو تفہیم القران کس موضوع ہستہت درس آسن ات پروگرام اسندر گس حسنن اللہ تعالی کر و پنس رحم کرم اسندر جائے پروردگار از کر تمام بیمارن شفا پروردگار بچ بیمارن شفا مرد بیمارن شفا مستورات بیمارن شفا پروردگار اثر نی ہند حاجات کر رہا پروردگار مرد دنن ہند حاجات کر رہا پروردگار قرض دارن ہند قرض اس کر نہ خود پروردگار نڑے مزدورن کریری تاجر پیشن کریری ملازم پیشن کریری نانگارن کریری زمیندارن کریری پروردگار یہ علاقہ کرن دین سٹ عبدل آباد پروردگار جویز دنیا سٹ عبدل آباد دور دراز علاقہ پٹی مسلمان آمد ہند حاجات کر رہا بنن ول سنت بودن ول سنت حاجات کر روا پروردگار ونن ول سنت بودن والن ہن ہموم تو گموم کر دور سن پریشانی کر دور پروردگار ایم گرن مز پریشانی تیم کر دور پروردگار ایم بستین مز پریشانی تیم کر دور پروردگار اثر نی ہن جو حاجات کر روا یروت منگن مشرب چھ گسن تی کر پانا یاتا پروردگار یروت منگ تی کر قبول پروردگار ایم اور آمد قرض دار تہ ہن قرض اس کر نہ خوف پروردگار ایم تجارت چ کمی تمن کر حلال تجارت